سلام حوكم ألكسندر لو ما أنت قاحيزولكم متزلخو أرستي كبرها جن كبرت كابسبات أيتتصبى زبدي بزح السبات بزعبا خبرتهم بتعمي مزج النقو زشاقلو كبري كي تنكف كبري كم زخي كون كبري ندابلو بزح مزج النقو نسبات أخبر نسخة ننجرات أخبر نسخة نجارات هيتنعق أخبر سرحك أخبر جزيخ أخبر ساعتك أخبر كل نجاراتك أخبر كابسبات جن زخون يخون كبرت هيتتصبى مغنياتو ناتك يكونن اتناي سباتيو اتناي سباتيو نساتهم نعخا خبروخان كي يخبروخان سي نعاتهم يزملكت نسخة جن تثبيتك أبعاتهم انتدى غيركايو بقواهن بچنقاتن غحخت بليخا سلازي ابسبات كبرتكا ايتقمط سب تدلي يخبركا تدلي ايخبركا نعوت راح يزملكاتو نزاربينا بزح غزي ختكبر تدليخا اذن غبر قال نبلينا حجي ازي كونديشنال ريسبكت يبحال قصر حدا كونديشنال ريسبكت بقى مس نغرات زمص خبرت مالتي كونديشنال ريسبكت زبحال حجي انونكم عينت فيديو غيره نيره خالص سبونكم غبر اذا كن كونديشنالي زي انت غيركا سبك خبركايو زي انت زي غيركا سب اي خبركانيو زي قال نبلينا اذا كونديشنالي تي نغرتي اتا زي غيركا سب اي خبركانيو سلازي اتا نغرتي ططو ابزبلكالا ساعات تتغبرا زلخا نخبرت انت خدكونيخا سب كواردكاي مالتي انتي سودا حدا تروفانديو حدا خمزنديو ولا بقى سماي سقيلكا زنبرسب هندبت يواردكا بقى بزح نجر زغبر كالو قال شعوب بقى نعوخت من تكست انا كون عخا كمزخو انا كون عخي كمزن انتي دي مسيلكا قاليلكا بقى نت خبرتكا ختملسي سو بقى ببروجرام يواري دكازلو بمدب يواري دكازلو كبرتك نختملس بوزع غزي يغاطمناي ولا انا يرسع زخمزيتات مش سبات كواردو خايلهم فتون هندبت بقى خندي نغرات تغبرلو مساعتهم لعلن تحتن تبل زنبرك هندبت نعخا زي متن زربا يزاربوخا فعو بقى نمنتاي كمزيلومني كبرتي كملس علني الكا سلتچنق غازيطا مولو تكست تغبرلو موي مولو معلت تدوللو ملعلي ابيخا وي قال بقى ببروجرام يمغيرمو كواردو خاص لزدلي غيرم ولو من يخمون سغاس معمر قذافي ديخا زغلو صبو زغبر زنبره نهزبو معمر قذافي ناي ليبيا سريناينا اواريدوم قتيلوم مو خي اخلوم سي ابتريسو تصقيعم سيلفي يسالو نيرو عجي من يخنسخا ويس مدحرينا يس كريستوس ديخا نسخا لعلي يسوس كريستوس صبو زغبرلو نسبات عين زحوي صمامات زحوي غوباتات زقنع لمصامات زحوي طميات زبلع انتي مو زي غبر يسوس كريستوس ግን ريخم ويخم صحاب يلومو اواريدومو ስለዚህ እንታወይ ስለዚህ ኾንከ ያኻስኻ ጽቡቕ ነገር ስለዚህ ገበርካዶ ወይ ኖ ሰብ ابزدلي ساعات يواردكا ابزدلي ساعات يخبركا خبركا كله يخا كمان كتنقق زلكا مغنياتو حافي بلكا سما يسغلكا بدعريو خدر بيكا كله اودادقا صحي زبلكا فتا مريت اذا عباي باكلودر ديا ولا انتايخم تبلوا دوزر ويكا كرين متياسي حاف كم زي تبلكا غيريو صح زبلكا سبكم يبقى سلازي انتايو صبوق جبر نرأسخا حما جبر نرأسخا كاب سبات جن كبرت اي تتصبى قدر غلطخا انتايو ازي ايموشنال كنترول ناتكا نسبات حليفكا خطب يبلكان انتاي سلامكا زي تحلو نمنتاي اب سبات ديبند تغبرو هيوتكا
ካብ ሰባት ክብረት ክትጽበ ከለኻሲ ስምዒትካ ኣሕሊፍካ ትህቦም ኣለኻ ነቶም ሰባት እቲኣቶም ተደልዮም ክሕጉሱኻ ተደልዮም ክሕዝኑኻ ሓንሳብ በቃ መጽኡ ዋይ ንስኻ ደኣ በቃ ከመይ ዝኣመሰልካ ሊቕ እንዲኻ ምሁር እንዲኻ ዋ ከማኻ ኾ የለን ገለ ክብለካ ከሎ ሕጉስ ትብል ዳሕራይካ ክላ ኪድ መሓረና ትሩፋት ኢልካ ወይ ሓደ ዘይረቢሕኻ ንስኻ ከምዚ ኻይሉ ዘዋርድ ዘረባ ይዛረበካ ተሓዝን ንምንታይ ንሰባት ኣሕሊፍካ ትህቦ ኣለኻ ስምዒትካ ንሰባት ኣሕሊፍካ ክትቦም የብልካ ኣይድልን ስምዒትካ ባዕልኻ ኢኻ ክትሕዞ ዘለካ ባዕልኻ ኢኻ ንስምዒትካ ሰላምካሲ ኣሕሊፍካ ንሰባት ክትህብ የብልካ ቁጥር 3 ኻ እዛ ኤክስፔክቴሽን ብሪድስ ፔይን ትበሃል እያ ተስፋ ንኽትቆርጽ ዲኻ በቃ ቃንዛ ንኽስምዐካ እቲ ክትገብሮ ዝሓሰብካይ ነገር ንኸይትገብሮሲ ኣብ ሰባት ይምርኮስ ኣሎ ማለት እዩ በቃ ተስፋ ትቆርጽ ሰብ ስለ ዘዋረደካ ዋይ በኻ ከም ዝገበርኩ ዋይ ገለ እንዳበልካስ በቃ ብሰንኪ ጓህን ብሰንኪ ገለ መለንሲ ተስፋ ትቆርጽ ኣለኻ ስለዚ ስለምንታይ እዚ ኩሉ ታ ራብዒተን ናይ መወዳእታን እንታያ ንምንታይ ትጽበለኻ ካብ ሰባት ክብረት ዋይል ህይወት ንባዕላሳ ኣየኽበረትካን ኣላ ከም ሓበሻ ማለት እዩ ዓድኻ መረበትካ ቦታኻ ገዲፍካ ፍቆዶ ስደት ክህርተት ትብል ኣለኻ ፍቆዶ በቃ ነዛ ቆራስ እንጀራ ክትብልሲ በቃ ኩሉ ክብረትካ ዘበለሸትካዮስ እንታይ ዓይነት ክብረት ኢኻ ትጽበ ዘለኻ ሕጂ እስኻ ካብ ሰባት ዘይኣተኻዮ ቦታ የለን ዘይደየብካዮ ጎቦ የለን ዘይወረድካዮ ቁልቁለት የለ ገለ የለ ንኽብረትካ ሸይትካሲ ብዙሕ ነገር ዝገበርካ ሰብሲ እንታይ ዓይነት ክብረት ኢኻ ትጽበ ዘለኻ ካብ ሰባት ንባዕላታ ህይወት እኮ ኣየኽበረትካን ኣላ ስለዚ ንምንታይ ኢኻ ጓህ ትውስኸላ ንህይወትካ ንምንታይ ኢኻ ሕጂ እዚኣ ዘረባሲ ይዝክሮ ቀደም እንታይ ገይሮም ክልተ ይዕሩኽ እዮም ብሓንሳብ ሼር ኮይኖምስ ስራሕ ከፊቶም ተሓደ ኢትዮጵያዊ ጉራጌዊ ተሓደኻ ኤርትራዊ ሕጂ ክልቲኦም ስራሕ ከፊቶም ናይ ምክፍፋል ስራሕ እዮም ከፊቶም እዚ መኪና ዓዲጎም ገለ ከፊቶም የከፋፍሉ ነይሮም ኣብ ሳውዝ አፍሪካ ጫማታት ገሊኦም ዘከፋፍሉ ብድሕሪ ናብ ሓደ ዱኳን ከከፋፍሉ ኢሎም ከይዶም ፀውዒዎም እዩ ከይዶም ኣከፋፊሎም ኣውሪዶም ሉት ንብረት ዳሕራይ እቲ ዋና ታ ዱኳን ይመጽእ እንታይ ይብሎም በቃ ዝርስሓትኩም አልዑሉልይ አይደልልኩም ነው ውሰዱ ብሎም ተሰሚዕዎም ኣዋሪዶም ምክንያቱ በቃ እዚ ርስሓትኩም እዚ ናትኩም ገለመለ ውሰዱልይ ሓንጀ መንጂ ኢሎም ነቲ ተገዲሶም ዘምጽሉ ንብረት ማለት እዩ ተዋሪዶም በቃ ክልቲኦም እንዳኸዱ ከለው ንብረቶም ጽዒኖም እንዳኸዱ ሽዑ ሃንደበት ይድውለሎም ሶሪ እቲ ንብረት ደልዮ ነይረ ኢሉ ተጣዒሱ ይድውለሎም ማለት እዩ ሽዑቲ ኤርትራዊ እንታይ ይብል ኣይንህቦኒና ብጣዕሚ ተሰሚዕዎ እቲ ኤርትራዊ ኣይንህቦኒና ብል ዳሕራይ እቲ ጉራጌ እንታይ ይብሎ ንምንታይና ዘይንህቦ ንኺድና ከፋፍሎ ብሎ ኖ ኖ ኖ ኖ ክብርና ይዓብሰልና ክብርና ይሕሸና ብሎ ክብረትና ይሕሸና ብሎ ኣዋሪዱ ምሽ ዝናትኩም ንብረት ቆሻሻ ይውሰድዎ ምሽልና ስለዚ ክብረትና ይዓብየና ኢልዎ ሽዑቲ ጉራጌ እንታይ ኢልዎ ክብረት እንተ ዝህልወና ዳ ኣብ ዓድና ምተቐመጥና እንዶ ክብረት ስለዘይብልና እንዲና ስደት